دلوش، دلوش، من پدا آتکم۔ واہ، واہ، اوڑے وشدل، ترا خدا بیاریت اے رمضان ماہ۔ ہاں، باریں حال کن۔ وشدل، رمضان انت، سارا بدار۔ آؤ، آؤ، آؤ۔ ما درو مسلمان، مسلمان زادہ ایں، مسلمانانی چک و نماسگ ایں۔ بلے دلوش، تو گوشے چہ کجا بنگیج بکنے؟ وشدل، مروچی تو فری، آزاد۔ وے، گڑا و سک شر نہ۔ تو گو فری، آزاد، من ہمے گوکانی حیال کپتوں۔ چونایا اسکاندیناوی ملکان و یہ دیگہ یورپ ہم ہنچ انت، بلکہ نزانم، من ندیستگ، بلے اسکاندیناوی ملکان، یورپی شمالی، فنلند، سوئد، نروژ، دانمارک، ایسلند، ای ملکان توکا من پہ چمان دیستگ کہ گوکاں تقریباً 8 ماہ توکا انت۔ یعنی دری تحتگی و حالا بگری روچ نگند۔ وہدے کہ شان دلوش تو دیستہ، بلکہ وہدے کہ گرماگ بیت، یعنی بہارگاہ شروع بیت، بلکن بہارگاہ مانجینا، اے درانا پچ کننت، اے گوکاں وہدے کہ در بنت، پو! یعنی بیا بگند، چوشین ترٹ، چوشین ناچ، چوشین، یعنی چہ گلاشاں ہنچو چست ایر بنت، ہنچو ترڈ کننت، یعنی مردم، انسان باور نکن۔ دلوش، بلے چہ کجام دنیای کنڈ کنڈا ہر سال ہمے ٹیمبا مردم کاینت کہ ہمشان بگندن۔ یعنی مردم باور کت نہ کنت کہ اے 8 ماہ اے کہ توکا انت، وہدے کہ در بیت، گڑا زانت وہدے من در بان دگہ بارگاہ انت، گرماگ انت۔ سبحان اللہ۔ اوف، من زانے دلوش چہ حیالی کپاں۔ من گوشوں ہمے نا چی بگوشی مردم، یعنی شرتری کنم۔ ہمے مردم کہ گو وتی وجدان و ضمیر جنجالش ہست، آ دگہ انسان و مردمان تکلیف دینت، اذیت کننت، بلکن پہکاں بہتر ات درستیناں سال دو سالا جیلا بند بکتین ات۔ تا اشان بزانتین کہ اے انسان فری زند، اے کہ تو آزات ئے، اشی مانا چیے وے؟ ہر کس نزان۔ دلوش، اگہ بزانتینش چوشش نکو۔ گوڑا وشدل، تئی دومی گپ۔ دلوش، دومی گپ، اے ماہ مبارک رمضان، من دعا کناں چہ واجہ خدا لوٹاں۔ واجہ خدا، ہنچو کہ تو ملاوان دئے، ملا بازینے ہا کار نہ کن، یعنی کار نہ کن، یعنی سرکاری کاری نیت، تنخواہ حقوقی نیت، شرترین لوگ، شرترین ماشین، ہر سال دو سال تو ماشین ءَ نوک کن۔ اے خدا، ہنچو کہ تو اے ملاوان گندے، تو اے یتیم گریبان بگند۔ اے واجہ خدا، تو پہ ہمے گریبیں کسانیں چوکاں کہ 8، 9، 10 سال انت، نوکی شروعش کرتہ رمضان ءَ اولی برا، تنیدی گناہش نہ کرتہ، تو ہمشانی ہاترا یتیمان ہم ہمینکہ بدے، گریبان ہم ہمینکہ بدے۔ اے واجہ خدا، تو ہمے مردمانا بہ دلا بدے، ہمینکہ کہ مسیت ملا و دینت، ہمینکہ وتی گریب مہلوک یتیم ہم بدینت۔ او وشدل، تو مروچی بازیں واضح کو۔ گوڑا دلوش، منی سیمی دعا ہمش انت کہ واجہ خدا، ہمے بلوچی کہ تو یورپ ءَ نشتگ انت، تو شانا یک شری یے بدیت یا وشی خدا تو شانا بدیت۔ واجہ خدا، ہمے بلوچ کہ گو بلوچاں قوم پرست انت، گو گجر و آدگراں کمونیست انت۔ اے واجہ خدا، تو شان شر بکن۔ واجہ خدا، ماہ مبارک رمضان گونڈیں زہگانی ہاترا کہ روچگ انت، تو ہمے مردمانے کہ ہرچی مپت انت، شانی دلا تو یک بودے بیار، یک بودناکی بیار۔ ہرچی وش مپتیں شر نہ انت۔ تو بسا مپتا سوار بے، برو فرانس ءَ، مجاہدانی گروپاں شرکت بکن کہ مپتیں ورگے، مپتیں روگے، یایگے۔ واجہ خدا تو اشان کمکے راہنمائی بکن۔ دلوش، زندگ بات، دراج کش بو۔